هل، مان پاڻ ئي پنهنجا پئسا وصول ڪندس. هل. بابا سائين، بابا سائين. صبح شام اچان ٿو بجو به نٿي ڏي. بابا سائين السلام عليڪم با. وعليڪم السلام. بابا مان وڏو نالو ٻڌي آيو آهيان تنهنجو. حڪم ڪر حڪم ڪر. حڪم ناهي هي پاڙي واري سان منهنجو چڪر هلي ٿو. صبح شام اچان ٿو بجو به نٿي ڏي. خدا جي ڪا مار ڪا پوي شالا مان بابا هان ڪو طبيعت جو وٺ ڪو ڀاڳ بخت جو وٺ ڪو روزي رزق جو وٺ ڀڄندو آيو آهيان پاڙي واري سان منهنجو عشق آ ڪو مان جاپا کڻندو هان هل هتان گم ٿي شڪل گار ڪر. روزي الله ڏي ٿو هت هت کاوان ٿو ڪهڙو مان شادي شده هان جو ڪمائڻ جي ڳڻتي ڪيان هي باقي نالو جو تنهنجو ٻڌي آيم معتبر. بابا هاڻي وڌيڪ مٿي کائڻ کي ڇڏ هاڻي هل هتان. کجي جا جن باقي ماڻهو ڪيئن چون پيا سائين ڪم ڪندو آ. بابا هل هل هجي ڪو ڪم نه هاڻي اهو هلڪڙو ڪم مان ڪندو آهيان. هاڻي اهو هلڪو ڪم آ. نٿو ٺهي ماسان نٿو ٺهي ڪر مهرباني هي پيري پوانء ٿو. ابا هن کي هوڏي موڪل ته هن پوين ڪو ڪا روزي ڪيون. ائين ڪر تون هاڻي هتڙي هلي بيهه ۽ پويان بيٺل لائين لڳل آهي نٿو ڪري ڪم ته هاڻي زور ڇو ٿو ڪرين تون. ٻار پوء تڙ نه ڪندو آهيان ڌپ ٿي. هل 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 هل. پيارو ناهي ڏسين ٿو ته. بابا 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 بسم الله بابا بابا مان سيوهڻ کان آيو آهيان منهنجي ڪتي شڪار واري گم ٿي وئي آهي انهيء جو ڏس پتو کپي. ڪتي شڪار واري گم ٿي وئي آ. ڪو مان ڪتن جو شوقين آ يا مان ڪتن جو واپاري آ. خبر هوندي توکي علم پنهنجي مان پيدا ڪري ڏس نه منهنجا ڀوتار. اڄ ڇا جو ڏينهن آ؟ ڇنڇر آ ڇنڇر فقير. تڏهن ائين چئو نه ته اهڙا اهڙا لانتير به لڳين ٿا نرڙ ۾. بابا بس تون هليو وڃ، وڃي ڪري رات جو سمهڻ کان اڳ ۾ جيڪو آ سو 5 گلاس پاڻي جا پي، تصور ۾ ڪتي کي ڏس، انشاء الله صبح تنهنجي در تي ڪتي اچي ويندي، هلي پئو. فقير سائين بچل سڌي. ها ها مان سڌي به ايندئي، هلي پئو هلي پئو هلي پئو. بابا سائين بابا سائين بابا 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 سائين منهنجي مينهن گم ٿي وئي آ بابا. شڪر آ مينهن گم ٿي وئي آ. مان کي بابا جڏهن نه تون تڪڙ ۾ آهين نڀاڳا جيڏو تون روئين ٿو ته منهنجي ذهن ۾ اهو اچي ويو ته هن جي مائي گم وئي آهي مينهن جو ٿورو مسئلو آهي. بابا مينهن مون کي موٽائي ڏي بابا. ڀوري آ ڪاري آ؟ ڪاري آ بابا. ڪاري آ. هيڏي ڄڻ اسان چوري ڪئي آ مينهن اهو فقير توکي موٽرائي ڏي. بابا ڪو ڦيڻو ڌاڳو ڪري ڏي بابا. چپ خاموش ڪر. هل هتان هاڻي مينهن تنهنجي گهر بيٺي هوندي. بيٺي هوندي. السلام عليڪم مرشد. وعليڪم السلام وعليڪم السلام. مرشد منهنجو هڪڙو ڪم آ اهو ڪندؤ تان؟ سائين ڪم ڪنداسين پر ڳالهه هڪڙي به اٿئو 20,000 پئسا ڏي ڪم تنهنجو ائين سمجهه ته بس هين ڪلاڪ جي اندر نه ٿئي ته جرمدار آهيان مان. صحيح ٻڌاء. بلڪل صحيح. پڪ سان ٿي ويندو؟ پڪ سان سائين 20,000 ڏيڻا پوندئي. اتي جو اتي؟ اتي جو اتي گهنٽي ۾ ڪم ٿي ويندو تنهنجو. هڻ ۽ کڻ. ڪندو ڪم ئي مڙئي. گهڻن جي ڪم ٿي آهي تون بس ڏي ته 20,000 ڏي ڏوڪڙ ڏي ته بس. سائين هاڻي ڳالهه ٻڌو. ٻڌاء ٻڌاء دل کولي ٻڌاء دل کولي ٻڌاء. مون کي 40,000 جي ضرورت آ اهي مون کي ڏيو 20,000 توهان پنهنجا ڪٽيو باقي 20,000 مون کي ڏيو. وڏو يار ڪهڙي طبيعت جو انسان آهي. ڪنا ماڻهو فقير کي ڏيبا آهن يا فقير کان وٺبا آهن. ايترا جباٽ پئسا هجن ته هن استاني تي مان ٿڪان ڇا جيڪا کاوان هتي ڇا جيڪا ويٺو هجان ٽڪين تي. تو جي چيو فقير مان هتي هتي ڪم ڪندس هاڻي ڪم ڪر نه منهنجو. بابا مان چيو ڪو تعويذ جو هوندو ڪو ڦيڻي جو هوندو ڪو من ڪو حساب ڪتاب جو هوندو ڪو ناراضگي جو هوندو ڪو پرچڻ جو هوندو. چيو ته مان هتي هتي ڪم ڪندس مرشد باقي ڇا جو ٿيو 20,000 پنهنجا کڻ باقي 20,000 مون کي ڏي 40,000 رپيا هتي ڪڍجان ڇڙا. دڙڪا نه ڏرائين ڳالهه ٻڌ ليڪن تون غريب آهين ٻه ٽي ڏوڪڙ کڻي گهٽ ڏيس ڪم مان ڪرائين ٿو. ها پوء ٺيڪ آهي پوء اهو 22,000 کڻ باقي 18,000 مون کي ڏي. نه پيسن جو ڪم نه ڪو. 40,000 ته ڏيندو نه منهنجو ڪم ته ڪندو نه اتان مان ڏيانس ٿو 22,000 باقي 18,000 مون کي ڏي. اري بابا ٻيو ڪو ڪم ڏس نه ڀلا هي ڇا بخار ٿي ڇا. اهو مان هونئن ئي هوندو آهيان گرم هر وقت، تون ٽينشن نه ڪر. اچي وئي گرمائش وڌي وئي ته چاڙهي هيٺيان لڳي ويندئي. هاڻي ڪم ڪر منهنجو. معنيٰ تو جو ڪم اهو ئي هيو؟ ها اهو ئي ڪم آهي منهنجو. ان ارادي کان مٽجي ٻيو ڪم نه ڪندين؟ ٻيو ڪم ڪونهي ڪو. ڪونهي؟ نه ته هل توکي کپايان ٿو هل. هل مان پاڻ ئي پنهنجا پئسا وصول ڪندس هل. ڪٻاڙي ۾ کپائيندومانس. اڙي اهو ته نه ڪرو مان اهو نه ڪرو.